بس اونٹوں کو دیکھ رہے ہیں۔ یہ بڑے بڑے دور سے دنیا آئی ہے۔ آج نواں ختم ہے اور بابا جی کا عرس صحیح عروج پہ ہے، اور یہ باہر کے مناظر آپ کو دکھا رہے ہوں۔ یہ اونٹ بڑے بڑے دور سے آئے ہیں، یہ بڑے بڑے دور سے مخلوق اللہ جو بابا جی کے عرس میں شرکت کر رہی ہے، تو یہ ان کے مناظر میں آپ کو دکھا رہا ہوں۔ یہ دیکھیں کتنی گاڑیاں ہیں، بڑے بڑے دور لوگوں نے پارک کی ہوئی ہیں۔ یہ ہمارے دوست بھی جو ہیں، یہ وارث صاحب اور یہ ملک عامر صاحب ہیں، ان سے ذرا تھوڑے میلے کے تاثرات۔ لوگ جڑا نا، تے بسم اللہ جی۔ بسم اللہ ملک جی، ذرا تساں بھی بابا جی نے عرس نے کوئی تبصرہ کرو انہاں نے بارے۔ بسم اللہ جی۔ ملک صاحب، تساں کی ویلکم اساں آخنے آں۔ تے ایہہ پہ اساں بانے سے، ملک عمران ہوری کھلتے، اساں ایہہ پہ بانے سے جی، تکو دھند بھی پئی تے لوک ہیں ٹھنڈا پہ دھمالاں شالاں مارنے۔ ہاں۔ اے دو چار خسرے بھی وچ آئے نے جی۔ ملک جی۔ اتھے ہی آئے۔ ہاں جی، وہ اے تکو نا، اے میلہ لانے پے جی۔ سرکار نا میلہ تے بڑیاں رونقاں تے بڑا جی حساب کتاب آ۔ اے جی ملک صاحب، اج پنج چھ دیہاڑے ہوئی گئے انہاں اونٹاں کی۔ اچھا جی۔ اس طرح تے قافلے اسنے پے۔ بالکل جی، بالکل۔ او کیمرہ اگر دے سکنا تو او تکو اونٹ پہ اسنے۔ اونٹ اسنے پے جی، کیمرہ اگر تساں کی اور کوریج کرنا پیا تو تکو بڑے دور پہ قافلہ اسنا۔ ٹھیک ہے نا؟ اے جگیاں تے جھاڑاں موڑے تک جی۔ او روڈ اپر، جگیاں والی روڈ اپر جی۔ ساڑا گراں اتھوں تساں دھندا دساں، اے نال ہی آ، پر دھندا نی وجہ سوں اساں دسنے نہ پے۔ ہاں، روڈاں جام ہی آ تے لنکاں جڑیاں، لنک روڈ ہے، لنک راہ وے، او استعمال کرو تے بہتر ہے۔ بالکل، بالکل۔ اے جنہاں لوکاں کی پتہ وا، جڑے اے پیدل جڑے لوک اسنے، موٹر سائیکلاں والے، موٹر سائیکلاں والے، بانٹھا سلئی ادھروں آ رہیا، ادھروں بسالی تک آ گیا۔ ٹھیک ہے، گڈیاں شڈیاں نا، بڑیاں گڈیاں نا مسئلہ بننا تے بسالی والی روڈ، چکبیلی والی، ادھروں آ رچھو۔ ٹھیک ہے کہ نہیں؟ حالے دو دیہاڑے ہور ہی میلہ پکسی۔ اج میلے نا نویاں دیہاڑا نا جی ملک جی۔ اج راتی مہندی ہے سر۔ اج راتی مہندی بھی ہے تے بڑا پروگرام آ۔ ہاں۔ تے انشاءاللہ جی، وہاں گیا دوا تریا روز ہور بھی، ترے روز ہور مطلب میلہ رہسی۔ ترے روز ہور میلہ رہسی جی۔ اس طرح تے جوش و خروش وچ میلہ رہسی۔ ماشاءاللہ جی، ٹھنڈ بھی صحیح۔ بڑے لوگ جی، بڑے تکی کنو۔ بڑیاں دھمالاں جی، ہو۔ جڑے تکنے پے۔ اج نواں جی۔ شیئر بھی کرو، لائک بھی کرو۔ ہاں، ہاں، ہاں۔ بالکل جی، بالکل۔ او شیئراں نویں جی، مطلب جی، دو روز رہیا پروگرام۔ ہاں جی، ہاں، دو روز۔ راتی بھی، اج بھی شاید ہوئی سکنا، اج بھی راتی کوئی شیئراں والا مسئلہ بنے گا۔ اج، ہاں جی، اج قوالیاں ہوسن، بڑے مزے نیاں قوالیاں ہوسن جی، بڑے قوال آئے۔ ٹھیک ہے کہ نہیں؟ نامی گرامی جی، بڑے بڑے دور۔ بڑے جی، بڑے جی۔ رات ہے جی، اج آخری۔ اج قوالی نی آخری رات ہے جی۔ ٹھیک ہے کہ نہیں؟ پھر ڈالیاں شالیاں ہوسن۔ او ذرا بابا صاحب نے روضے والے پاسے بھی ذرا کیمرہ کرو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دھند اپنا نظارہ بنایا جی ملک جی۔ دھند تکو جی، حالے اساں کوئی اتنے دور بھی نہ کھلتے، پھر بھی اساں دھندلا دھندلا دربار شریف نظر اسنا پیا۔ اے تکو پارک ہوئیاں گڈیاں، تساں پہنچو بھرا جتھے ادھر، جتھے جتھے اے دو روز ہور میلہ ادھر رہسی۔ ٹھیک ہے کہ نہیں؟ تے بقایا تساں بھرا کے ساریاں کے دو دیہاڑے ہور میلہ ہلے رہسی، مطلب تساں پریشان ہو۔ تے اے سدھا رواتے سو اگے آسو تے کلیاں پچھی کنے ادھر پہنچائی چھوڑ دن۔ مندرہ ٹول پلازہ سے پچھے۔ مندرہ ٹول پلازے سے پچھے تھوڑا جہا۔ ٹھیک ہے کہ نہیں؟ بھرا پہنچنے والی کہانی کرو، دو دیہاڑے رہی گئے نے۔ ٹھیک ہے کہ نہیں؟ تساں بھی یہ موج مستی تکو، تساں کی یقین منو گسنے دل نہیں کرتی۔ اساں تو خوش قسمت لوگ ہیں، سرکار نے قدماں جا لبھی، جھگی جی لائی ہوئی۔ ٹھیک ہے کہ نہیں؟ تے تساں بھی جڑا نا پہنچنے کی کوشش کرو۔ تکو نے جی، بابا صاحب نا فیض آنا جی، اے تلے تکو، کنکاں تکو، کنکاں جڑیاں بالکل ختم ہوئی گئیاں، اے فیر دوبارہ فیر ہوسن۔ اے ہن پتہ نہیں چلنا جدوں اے میلہ ختم ہوسی نا فیر اے۔ اے پتہ ہی نہیں لگنا، مطلب کہ کنکاں تھئیاں سیاں یا کوئی نہیں، اس طرح گراؤنڈ بنی جانا۔ جدوں میلہ ختم ہوسی، جدوں کنک دوبارہ ہوسی، انشاءاللہ فیر لائیو چلاساں۔ تے کئیاں لوکاں کی اعتراض بھی ہونا تے پر دساں۔ مرچاں جیاں ہونیاں جی، مرچاں جیاں، مرچاں جیاں ہونیاں۔ بھائی، اے کنکاں کس طرح ہوئی گسنیاں، کیا ہونا؟ او اچھو ساڑے نال چیلنج لائی تے تساں کی دسی سکنے آں اساں، ٹھیک ہے کہ نہیں؟ انہاں جگہ تساں کی کنکاں وی دساں اساں۔ کیوں جی ملک جی؟ بس جی، اے تکو نا جی، انہاں اپنے مجاہدے کیتے، اپنا تن من ماریا نے، تے فیر اے منزلاں لبھیاں۔ تے نہیں تے کون آکھنا جی، اج کل تے بیاہ پر بلاؤ تے بندہ بہانا کری کہنا، یارا چھوڑ ٹائم آ، صحیح گل ہے، سردی ہے یارا۔ صحیح گل ہے۔ ہونا رضائی چ۔ بڑے رنگ رنگ نے ہیں، تکو نا جی۔ مختلف بندے آئے جی، بڑے بڑے دوروں۔ ہند سندھ وچوں جی۔ ملک صاحب، ہند سندھ وچوں بندہ آیا۔ بھرا جی، تساں ساریاں واسطے دعا ہی ہے۔ بیرون ملک سوئے نے جی۔ بھرا جی، اساں ہتھ بنی تے دعا کرساں سارے بھراں واسطے کہ سوہنا فضل کرے۔ پہنچی سکنے، اساں تساں واسطے دعا کرساں۔ تساں ساڑے واسطے دعا کرو، اساں تساں واسطے دعا کرنے آں۔ نہیں حاضری ہوئی سکنی، بھرا تساں واسطے دعا کرنے آں کہ اللہ پاک تساں کی حاضری جیڑا نا نصیب کرے۔ ٹھیک ہے کہ نہیں؟ فیر صحیح، اتھا میلے لگے رہسن، سرکار نے میلے نہیں ختم ہونے۔ اساں مکی گئے ساں، میلے نہیں مکنے۔ میلے نہیں مکنے۔ شان نہیں مکن لئی۔ سالے دو واری میلے لگنے نے ملک جی۔ جی، جی۔ یہ گرمیاں چ وی پورے لگنے۔ گرمیاں جیڑا ہونا، او حافظ جی سرکار نا ہونا، جیڑے آپ نے دادا مرشد ہے، آپ نے مرشد ہے۔ ہاں، ہاں۔ تے آپ نا عرس ہونا گرمیاں وچ ہے۔ ہاں، او اونٹ شونٹ نہیں اسنے ہن سر۔ جی، جی۔ ہاں، او اونٹ شونٹ کو نہیں اسنے۔ او ملک عرفان ہور جی منڈی وچ پہنچی گئے نا۔ نال نکے لائے نے، تکو نا جی، ہیں۔ جی، جی۔ اے سپیشل چھٹی کنی تے ملک عرفان صاحب آئے جی کراچی سوں۔ بالکل۔ ٹھیک ہے کہ نہیں؟ عیدی اپر نہیں اسنے۔ اے آنے جی ساڑی عید ہی ہے، میلے والے روز۔ میلے۔ ٹھیک ہے کہ نہیں؟ اے آنے ساڑی عید ہی ہے۔ تے تکو نا، بڑے اساں لوک خوش قسمت ہیں، اساں عیدی پر گھٹ چھٹی کرنے آں تے میلے پر زیادہ کرنے کی کوشش کرنے آں۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، اونٹاں نی اپنی ٹور تے بندیاں نی وی اپنی ٹور۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے ملک جی۔ تکو جی، اسے سردی وچ کون اٹھنا؟ نہیں اٹھنا۔ ایک شہنشاہ نی اپنا ایک فیض آ، ایک اپنی کشش ہے۔ بالکل جی۔ رضائیاں چھوڑی دا ہے۔ رضائیاں چھوڑی تے اتنی سردی وچ اچھی تے سرکار نے حاضری دینے پے، اپنے میلہ گزارنے پے، من راضی کرنے پے۔ ادھر وی دسو جی، او اس پاسے جیڑے ہن جھمر مارنے پے، او وی دسو۔ کیمرہ زوم ہوئی سکنا، او تھلے زوم کری دسو۔ بس جی، کوالٹی کیمرے نی اتھے تک ہی سی۔ کھچ۔ او پھٹی گئی تصویر جی، بہوں زوم کرنے آں تے ٹھنڈک وی ہے تے روشنی کونی اتنی۔ آئے ہائے۔ سرکار، اتھے سنیا قربانی واسطے وی جیڑے اونٹ ہاں، کنے نا جی، کنے لوک، اے تکو نا، لوک قربانیاں واسطے وی اتھوں کنے پے۔ منڈی ہے نا جی ملک جی، اے منڈی ایک لگنی۔ ہاں۔ ٹھیک ہے کہ نہیں؟ اس منڈی نے اصول آ، اتھا کوئی ٹیکس نہیں، کوئی او والی کہانی کوئی نہیں۔ پرچی والا پرچی والا سین کوئی نہیں۔ ٹھیک ہے کہ نہیں؟ اتھا من مرضی اپنی ہے، ٹھیک ہے کہ نہیں؟ سرکار نے آئے مہمان، ٹھیک ہے کہ نہیں؟ بڑے خوش ہوئی تے اسنے جی، بڑے خوش ہوئی تے اسنے۔ بالکل جی، بڑے دوروں دوروں پیدل اسنے۔ صحیح گل ہے۔ لوکاں منتاں منیاں جی، لکڑاں آننے ہونے سے پہلے دور وچ، ملک جی۔ ہاں، ہاں۔ ہر اونٹ اپر لکڑ ہونی سی۔ ہالے وی جی بڑے آننے نے۔ بڑی لکڑ، اوہو۔ لنگر واسطے، بالکل جی، ملک جی۔ او دیکھو جی، روڈ بند ہے، بالکل ہے، نذر و نیاز اسنی۔ بالکل، بالکل۔ اے جی ماشاءاللہ کشمیر تو آئے، ڈڈیالہ سے آئے، اونٹ آئے۔ ہاں جی، کشمیر۔ گزرنے پہ۔ کشمیر ڈڈیال تو جی، بالکل، بالکل۔ سوہنے اونٹ ہے ملک جی۔ ایک گوجے ذرا قدے بتے آلے۔ بڑی خرید و فروخت بھی ہونی ہے جی۔ اے دبئی تک اے جانے نے، عرب وچ جانے نے۔ بالکل، بالکل۔ افغانستان وچ جانے نے۔ لوک قربانیاں واسطے ملک جی چائی کنے۔ بالکل۔ اس ویری سید بادشاہ اساں کی بھی آکھیا تھا بھی اونٹ چاہیے اساں بھی قربانی واسطے۔ بالکل، بالکل۔ تے انہیں آکھیا تھا، پر او گیا۔ دربار کراچی گئے۔ ماشاءاللہ، سیون شریف تکیا ہونا۔ اے ذرا مارو نا، اے اونٹھا پر لکھیا جی، بابا فضل شاہ کلیامی ہے۔ کیا بات ہے جی، سرکار نی کیا بات ہے۔ اساں اتھے رہی تے نا، اساں کی راہ بھلی گسنا ہونا سا ملک جی۔ بالکل۔ گھرا نا راہ ہی نہیں سمجھ لینا سا، گھر کدھر گئے ساں اساں۔ بالکل۔ اساں نہیں، او ملک صاحب، تساں وی ڈرنے ہونے سے نا، ڈرنا تے میں وی۔ اونٹھاں کولوں ڈرنے ہونے سے نا جی ملک جی۔ ہن تھوڑے جے آئے ذرا کہ جے ٹھیک جے ہوئی گئے ہاں۔ یہ تو اونٹھاں کول ڈر جیا لگنا ہونا سا۔ ہالے جانور تکو بڑا شریف جیا جانور آ۔ ٹھیک ہے کہ نہیں؟ جی، بچہ پکڑی ٹوری کننا اس کی۔ محبت والا جانور آ۔ آئے ٹھنڈ ہے جی، نزلہ لئی پیا۔ ہائے ہائے۔ انشاءاللہ، دربار شریف بھی گیساں، اتھے بھی، ہاں، قوالیاں شالیاں دساں۔ دساں۔ بالکل، بالکل۔ تے اللہ خیر کرے۔ تے اس ٹائم جی، اگر 2 منٹاں نا ساڑے گھرا راہ آنا تے سمجھی کنو 2 گھنٹے پکے۔ اے جناب، 2 گھنٹے۔ اے 1 کلومیٹر راہ بننا ہے اتھوں بنی سو اے دربار شریف تک۔ اتھے تک گسنے واسطے کم و بیش گھنٹہ چاہیدا۔ بالکل، یہی دربار پہنچنے تک۔ اتنا رش ہے۔ عام دیہاڑیاں 2 منٹاں چ پہنچی گسنے۔ بالکل۔ اوہو۔ تکو جی، کمال اونٹے پر دمالاں لائیاں۔ کیا بات ہے جی، مہاراج جی، ہیں؟ اے پورے راہ ایسا ہی لائیاں اسیاں جی، دمالاں، نعتاں۔ بس جی، یہ ایک پرانی ریت ہے، جدوں یہ ساربان ٹرنے سے تے نال کوئی شعر بولنا ہونا سا۔ یہ صرف اتھے نہیں، یہ عرب وچ بھی یہی ریت ہے۔ ساربان جڑے ہونے، وہ نال ٹرنے، نال اپنی زباناں شعر پڑھنے گسنے۔ ساربان دسو نا کیا ہوا جی؟ ساربان جناب جڑے اے اونٹ چلانے والے ہونے، انہیں کی آخنے ساربان۔ ہاں۔ کئیاں کی نہیں نا پتہ ہونا۔ اے مطلب جی لائیو چلانے پے ہو نا؟ جی، جی، ہاں، ہاں۔ لائیو چلانے۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ میں آخیا اساں تے چلو اتھے فیض حاصل کرنے پے، ہور بھی دنیا ٹھیک ہے، جے نہیں پہنچی سکے، ساڑے بھرا جڑے، بالکل صحیح گل۔ صحیح گل کرنے ہو جی ملک جی۔ ماشاءاللہ۔ لوکاں نی مجبوریاں وی ہیں نال۔ بالکل جناب، مجبوریاں ہونیاں۔ پھر اے فقیر نی طرفوں منظوری بھی ہونی۔ بالکل، بالکل، سوہنی گل ہے ملک جی۔ تے کئی واری فقیر نی جدوں چھک ہوئے نا، تے بندہ گانا کم چھوڑی تے بھی نا۔ بالکل۔ آ گیا۔ سوہنی گل ہے ملک جی۔ تساں بھائی جی کتنے عرصے بعد آئے ہو؟ اساں سالے بعد حاضری دتی۔ ہاں جی، انہاں دا ملک نال۔ ماشاءاللہ جی، اے سالاں بعد، اے عیدی بری نہیں اچھنے، بس میلے واسطے ہی اچھنے۔ میلے، انہاں نی عید ہی ہے جی۔ ہاں۔ ملک جی، انہاں کول پچھو تاں آخنے عید ہی ہے۔ اے صرف اے نہیں جی، ساڑے کلیام نے جتنے باہر بھی اے لوگ، واہ۔ او بھی اسپیشل عرس پر، جی جی۔ تے او عرس واسطے چھٹیاں کنی تے اچھنے، عیدیاں پر نہیں اچھنے۔ او آخنے جلساں بابا صاحب نا میلہ ہوسی تے میل کرساں۔ بڑے بڑے پرانے پرانے دوست ملی گسنے، یار ملی گسنے۔ اے میلہ لفظ ہی میل نا، اتھے سارا کٹھ ہونا، پھر بڑے بڑے پرانے سنگتاں جڑیاں پھر ملنیاں، جڑے کئیاں مجبوریاں نال نہیں ملی سکنے، او چلو میلے نے بہانے نال ملی گئے۔ میلے نے بہانے نال ملی گسنے۔ صحیح گل ہے، صحیح گل۔ میلے یاداں بھی۔ اے مطلب جی ٹینٹ شینٹ لگے، کوئی پونکے شونکے تو پتہ نہیں آنے ہونے، اے سارا کچھ جیڑا بکنے ہونے۔ جی، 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 اے جناب، ہار سنگار جیڑا ہار سنگار، زیور۔ جی، جی، زیور۔ اے جیڑا اٹھا نا۔ جی، جی۔ سان لفظ ہے چاچا۔ ہاں، کئی ہوٹل بھی لے نا۔ جی، ہوٹل کئی ہوٹل ہے، کئی اونٹھاں آلے بندے اپنے۔ دنیا بھی تکو نا، ہوٹل لگے ہونے چاہیے۔ بابا جی نے وسیلے نال کتنے لوگاں نا روزگار بھی لگا نا جی۔ اے جیڑے سوہے ساوے ترپال تو نظر اچھنے، کوئی پونکے آلے وے، کوئی ہوٹلاں آلے وے۔ کئی اونٹ بدھے۔ اپنے کیمپ لائے تاکہ وہ اتھے ہاں، رات جیڑا آرام سکون نال گزاری کنی۔ ویسے اتھے کثیر تعداد وچ اہتمام وی ہونا۔ اور مزے نی گل ہے کہ کلیام وچ ہر بندہ جیڑا نا، او مہمان نواز۔ یہی خوشی ہونی، یہی چاہت ہونی کہ ماڑے گھر بابا جی نے کوئی مہمان اچھے۔ صحیح گل ہے۔ تے میں اس نی خدمت کراں۔ تے اے بس بابا جی نی او دعا نا صدقہ، جیڑے آخری ٹائم آپ نے کہیا سی، "خوش وسو کلیام والو۔" تے اساں آسی کری ٹریا۔ جی، جی۔ تے اے اسے دعا نا صدقہ ہے، تکو کلیام والے اپنے گھر نے نہیں، دل نے وی دروازے کھولنے۔ کیا بات ہے جی۔ کہ بالکل جی۔ خوشی نال استقبال کرنے۔ تے نہیں تے اے تکو جی، اے کنکاں اس زمانے چ کون اتھے صحیح گل ہے۔ باڑی چ کوئی ڈنگر پئی گئے تھے۔ ہاں، جیڑے گسنے پے جی، اونٹ ماشاءاللہ آزاد کشمیر نے جی۔ آزاد کشمیر تو تکو آئے۔ ہاں جی، تیری آزاد کشمیر، چوہدری محمد قاسم تیری۔ جی، جی، بالکل۔ پیدل اسی انہاں کول پچھیا نا اساں، یعنی جی اساں مہینہ مہینہ پہلاں تیاری کری کنے آں۔ بالکل۔ اچھا، کئیاں، او، اک کل باوے ہوراں نال گل ہوئی تے او آنے کہ اساں اونٹ خالی شوق مارے رکھیا کہ بابا جی نے میلے چ گیساں تے اونٹ کھڑساں، بس اساں ایہہ سڑک رکھیا ہویا۔ صحیح گل ہے۔ تے کچھ جیڑے شوقیہ بھار لدنے، ہاں، ہاں، ہاں۔ سمجھ آئی۔ اج ہوسی، اج نواں، صحیح خبر۔ کئی جگہ میں تکیا ملک صاحب گھراں چ اونٹ بیٹھے ہوئے بھائی جیڑے نا، اے جگیاں نے موڑ آئی گیا، میرخانیاں نے گراں، بگوال۔ ٹھیک ہے، بگوالاں نے موڑا، تھلے ساڑے گراں نرالاں ٹوکا ہے، ٹھیک ہے کہ نہیں؟ تے اے جلیاری، او، بہت، چمبا، بہت جگہ جی۔ ہر جگہ چاراں سائیڈاں پر اونٹ بیٹھے۔ اے بھائی صاحب، یہ کلیام ہے تے کسا نہ کسا گھر مہمان آیا، بس۔ بالکل، بالکل۔ اساں خوش قسمت لوگ ہیں، یقین منو ملک جی۔ تے تکو نا، ہر پاسے اونٹ بیٹھے، گھراں چ بیٹھے ہوئے، ٹھیک ہے کہ نہیں؟ اے کنکاں شنکاں چ پھرنے پے، اے اساں برکت سمجھنے آں جی ملک جی۔ بالکل جناب، یہی گل ہے۔ اے کنکاں جیڑے پھرنے نے، کھانے نے کنکاں، اے برکت اساں سمجھنے آں جی، ساڑیاں اے کنکاں وچ پھری گئے، لنگھی گئے جی، اساں برکت سمجھنے آں۔ ٹھیک ہے کہ نہیں؟ بڑی رونق ہے جی۔ اساں تو زوریوں آنے آں جی، ساڑی باڑی وچ چھوڑو، ہاں، چھوڑو، قسم خدا نی۔ ایہہ اساں آنے آں جی، دگنا فصل ہونا، یقین منو۔ او ساڑا وس نہیں چلنا، نہیں تو اساں دوئیاں وی کنکاں کپی تے تھا باہنے۔ اے ساریاں باڑیاں کٹھیاں کری چھوڑی ہے، کہہ جا کی۔ کیا بات ہے جی ملک جی۔ ماشاءاللہ جی۔ آؤ جی ملک جی، تھوڑا جہا دستے ہیں۔ دربار ہی تکیا۔ ہاں جی۔ ہاں، ادھر لاڑے ہیں، لائٹ چلائی رکھو۔ آئے تھے، انہاں اسپیشل کال کیتی تے آنے، ملو اچھی تے اساں دربار اگے بیٹھے ہیں۔ آؤ جی، ہن تلے ہی چلے۔ اچھا، جگہ ماشاءاللہ، وسیع نظام آ۔ آئے ہائے۔ آرام نال جی تکی دے۔ آ جاؤ، آ جاؤ۔ اوئے۔ او۔ آ گیا جی، آ گیا۔ ماشاءاللہ۔ دسو جی ملک صاحب، اے تکو نکا جیا بچہ نال۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی۔ تھوڑا پھریے نا۔ ماشاءاللہ۔ پھرنے آں نا۔ ہن دربارہ پر جی اونٹ حاضری گیا جی ٹولیاں نی شکل وچ۔ اے اونٹھاں آلے کو پچھنے نا۔ بچے۔ پچھو جی، پچھو۔ السلام علیکم استاد جی۔ کیہڑی جگہ سوں آئے ہو؟ تھوڑا اچا بولیا ہے ذرا۔ تھانے چونترے سوں جی۔ اے جناب تھانے۔ اے کدوں سوں آئے ہو؟ کدوں؟ 4 تاریخ سوں۔ 4 تاریخ سوں، یعنی کہ پنجویں ختمے آلے روز۔ ہاں، 4 تاریخ پنجویں ختمے۔ پیدل آئے ہو؟ ہاں، ماشاءاللہ جی، پیدل آئے ہو۔ اے چار پنج اونٹ ہی نہ لبھے۔ اے کہہ تھے جی ملک جی، تکو چار پنج اونٹ لبھنے نے۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی۔ پچھے تکے جی کہوں۔ ماشاءاللہ جی۔ کھانے پینے نا نظام آ۔ اچھا جی، او چٹے اونٹ کھلتے جی، او چٹے۔ جی بھائی ملک جی۔ چٹے اونٹ کھلتے۔ آج چٹا۔ اچھا۔ وہ لے گا ادھر۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، اے تکو اونٹ، چٹا اونٹ۔ ماشاءاللہ جی، اے تکو اونٹ۔ ماشاءاللہ۔ اے جیہڑے لوگ نہیں اچھی سکے، انہاں منے۔ ماشاءاللہ جی، تکو۔ وہ والا جی، اے تکو۔ ماشاءاللہ۔ غلام حسین جی۔ ماشاءاللہ جی۔ ملک عمران صاحب۔ تکو چار اے اونٹاں نے بچے بدھے۔ چار اونٹاں نے۔ رنگ لادا لادا ہے۔ ادھر تکو جی۔ چار لاد۔ چاراں نے رنگ لادا لادا ہے۔ واہ جی واہ، ملک صاحب، کیا بات ہے۔ اے بھی اللہ نے تکو مخلوق ہے، اللہ نے پیدا کیتی۔ تے چاراں نے مختلف رنگ ہے۔ کالا رنگ آ، چٹا رنگ آ، کالا رنگ آ سی، کتنا کالا۔ ماشاءاللہ جی، اے بابے دا میلہ کرنے آئے، بڑے بڑے دوروں سندھ چوں اونٹ آئے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اے چٹا اونٹ آ، نہیں، بچہ آ جی۔ ملک جی، کیا آخنے ہو؟ تصویر، اوئے، نیچے چٹا جا ہے، یہ ڈاچی ہے نا، میرا خیال ہے۔ ہاں جی، ڈاچی ہے جی، بالکل جی، ملک جی۔ بچہ آ جی۔ ہاں، بچہ آ جی۔ یہ تو تصویر۔ اور؟ کیا بات ہے جی، ملک جی، یہ کچھ کہے گا ادھر، ادھر کیمرے کی طرف۔ اب اتر تک ہے، مطلب، چک ماری گئے تھے۔ نہیں کچھ کہتا۔ اچھا جی، اچھا۔ ادھر کیمپاں جی مارو جی۔ ہن تو بس بات آئی ہے۔ بنا تصویر۔ او ہن ٹھائی ہے، ہو تک جیندا مارنا ہی۔ ٹلیاں والا اونٹ جی۔ ماشاءاللہ، تکو بڑے دوروں دوروں آئے، کیمپ لائے، وچ بیٹھے جی۔ بڑے بڑے دوروں مہمان آئے۔ اچھا نا ملک جی۔ ٹھیک ہے نا جی ملک جی۔ اے کیا بیان ہے گلے چ؟ اے کھوکے جی تے ٹلیاں جی ہاں جی ملک جی ہیں۔ اے بڑے دور تک آواز انہاں نسلاں راتی اے چلنے نا۔ ہاں، ہاں، ماشاءاللہ۔ قافلہ۔ تے بڑے دور تک ٹن ٹن نی آواز اسی۔ ہاں، تے خیر ملک صاحب۔ ہاں، ہاں۔ انہاں نا اپنا ایک نظارہ۔ ہاں، ہاں۔ بڑی رونق، بڑی ادھر ملک صاحب۔ اے بڑی ٹلی جی ہے جس کی آنے او پونکا جہا جیڑا۔ اس نا اپنا ایک نظارہ۔ بابا جی، کتھا؟ السلام علیکم۔ ناں کیا ہے؟ محمد یعقوب۔ کتھا نے ہو؟ اے کیڑی جگہ؟ اچھا، کدوں نے آئے ہو؟ آئے اساں 3 تاریخ۔ اچھا، اساں 6 تاریخ۔ 3 تاریخ سوں اتھوں نکلے ہو؟ 6 نوں۔ 6 اتھے پہنچے ہو، ماشاءاللہ۔ اے شوقیہ آندا ہے یا بیچنے دا آندا ہے، کیا سین ہے؟ بیچیا تے ٹھیک ہے، نہیں تو گھر مڑ گیا سی۔ ہاں۔ تے اپنا اے نیٹ تے چاڑھ رہے ہو؟ جی، جی۔ تے پتر ماڑا سنسی۔ ہاں، جی، پیغام دئی چھوڑو آپ۔ راجہ محمد یعقوب، چوک سوات، تھانہ جاتڑی، تحصیل گجر خان، ضلع پنڈی۔ اچھا۔ ماشاءاللہ جی، بڑے دوروں آئے۔ اچھا، اے لائیو گزنی پئی، لائیو گزنی پئی۔ چنگا کدے لا ملک صاحب۔ ماشاءاللہ جی۔ دسو جی، کیا دسو؟ بنائی گئی تصویر۔ السلام علیکم جی۔ کیا نام ہے؟ دسو، کتھوں آئے ہو، کتنے عرصے سے ٹرے ہو، کیا حساب کتاب آ؟ تقریباً ہو گئے نے 20، 22 سال ہو۔ آنے پانے پکے۔ اچھا۔ گراں دھڑی رائے دتہ نے، ضلع اٹک نے، تحصیل بھجنگ نے۔ اچھا، کتنے دن ہوئے آئے ہو؟ سفر کتنے دن کیتے؟ اساں پہنچنے کل ہو۔ اچھا۔ تے جناب پچھوں ٹرے پے نے، تقریباً چوتھا دیہاڑا۔ اچھا۔ تے چار دیہاڑے ہوئے جناب اٹک سے ٹرے۔ ماشاءاللہ، چار روزاں تک پہنچے جی۔ ماشاءاللہ۔ اللہ سلامت رکھے جی۔ تے اے سلامت رکھے۔ ماشاءاللہ۔ سدا ہسنے رہو، ہسنے رہو۔ بناؤ نا پچھے یار۔ اسے بنوانا ہے۔ ملک جی، کیا تکنے پے ہو؟ اساں خوش قسمت لوگ آں، ٹھیک ہے نا؟ اس میلے نی رونق ہے۔ کیا بات ہے جی، ہے۔ ہر بندے اپنا اپنا فن لایا، اپنا حساب آ۔ بالکل جی۔ او سامنے تکو جی، اٹھاں سودا ہونا پیا، دند تکن ہونے پے۔ جویں جویں حل ہووے، تیرے چہرے تے نیا جوش پیا، مارو حسین دے عاشقو ذرا تاڑی۔ سچ نظر آیا جی۔ تے جے تے میرے طریقے نال۔ اے جو ہن اساں تساں کی اس بارے تبصرہ نہ دئی سکنے، پر انہاں نا وی رزق لگا۔ آج۔ ماشاءاللہ جی۔ اے کھانے پینے نے سٹال ہی لے، او کیا سی آنے۔ دستیاب ہے جی۔ ملک جی، اے وی دیکھو نا، ٹھنڈ کیا لے۔ پیوے گا انشاءاللہ، دوبارہ مڑ کے آوے گا۔ رس نار دا، واجہ ماردا، رنگ ناراں دے لال ہو گئے، پیتیاں چہرے وی لال ہو گئے۔ شاباش جوانو، آندے جاؤ تے یار ٹھنڈا کامل کٹوارے نال دا جوس پیندے جاؤ۔ ہاں؟ کھانا؟ ہاں، ایک منٹ۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی۔ بنسی جی، بنسی، اگے اچھو۔ ماشاءاللہ، ملک عمران، ملک عدیل، ملک کاشف۔ ماشاءاللہ جی، اے تکو اونٹ۔ ادھر دسو جی۔ ماشاءاللہ جی۔ ملک صاحب، تساں پچھو جی۔ با جی، کتھوں آئے ہو تساں؟ کیا حال ہے؟ بھلے ہو؟ کتھوں آئے ہو؟ جی، آئے ڈومیلی تو۔ اچھا۔ تے پیدل ہی آئے ہو یا؟ گڈی چ۔ واہ جی واہ۔ تے کتنے دیہاڑے ہوئی گئے اج؟ تریا دیہاڑا۔ تے میلے نے بارے چ کیا دسنے ہو؟ کی ہے جے میلہ؟ میلہ بڑا چنگا جی۔ اچھا۔ بڑا میلہ بڑا۔ میلہ سوہنا لگا؟ سوہنا میلہ جی۔ واہ جی واہ۔ اے کدے نے یا بیچن لے ہو؟ اے کدے نے جی۔ منڈی لگنی نا؟ جی، جی، منڈی۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ جی۔ کتنے لینے؟ کتنے لینے؟ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی۔ چھوٹا گلاس 10 روپے دا، وڈا گلاس 20 روپے دا۔ جیڑا بھرا اک واری کیلا سیب دا ملک شیک پیوے گا، انشاءاللہ دوبارہ مڑ کے آوے گا۔ چھوٹا گلاس 10 روپے دا، وڈا گلاس 20 روپے دا۔ اے بھائی جان، کوئی دھوکا، فریب، ٹھگی والا کم نہیں۔ جیڑا کرے گا دھوکا، ہووے گا اوکھا، کر مزدوری تے کھا چوری۔ آٹومیٹک مشیناں تہاڈے سامنے، دودھ پا کے، چینی پا کے، برف پا کے، کیلا سیب پا کے، ملک شیک تیار کردے نے تہاڈے دوستاں، بھراواں واسطے۔ بھراؤ، آؤ، کسے نہیں پانی۔ دسو نے، دسو۔ نمبر پتہ نہیں نا۔ اے جی اونٹاں نا ہار سنگار آ جی۔ اے وی لوکاں نی روزی لئی ہے جی۔ بابا صاحب نا اے وی صدقے کمانے پے۔ ملک جی، اے کیا ہوا؟ اے جی پونکے ٹلیاں شلیاں آئیاں جی ملک جی۔ اے جیڑے اونٹاں نے ہار سنگار جس کی آنے زیور۔ اچھا۔ جی اونٹاں نا۔ اچھا۔ واہ جی واہ، تکو نا ملک صاحب، کیا رونقاں ہیاں۔ اے جاکتاں نا انٹرویو چاہیے کنوں۔ کدھر آ؟ اے ادھر چلے جلے۔ اچھا جی، وہ سامنے چلے گئے، چاہیے کنوں ہے نا؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے مسیرو؟ کتھوں آئے ہو مسیرو؟ اسی آئے ہاں جی۔ واہ جی واہ۔ ہزارے سو آئے جی۔ ہزارے سو جڑا۔ کدوں آئے ہو؟ اسی 2 تاریخ۔ اسی 2 تاریخ نے ٹرے، 6 تاریخ اتھے آن پہنچے۔ ماشاءاللہ، 2 تاریخ نے ٹرے تے 6 تاریخ پہنچے ہو۔ واہ جی واہ۔ ماشاءاللہ۔ ملک جی تکو نا، پیدل ہی آئے۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی۔ اساں آٹو کولے نال، اساں 2 دن پچھوں لگ وینے جڑے آپے گراؤنڈ ٹرنے آں۔ اچھا، اچھا۔ 3، 4 دن ادھر آٹو کولے نال لگ وینے۔ اچھا۔ واہ جی۔ یعنی کہ ادھروں آٹو کولے نال ملنے ہو تے پھر اس نے۔ اسلام آباد آلے روڈ تے آواں تے سانے اٹھ سمجھ گئے، اکی دیہاڑی وچ اتھے قیام آئے پر۔ اچھا، اچھا۔ سنگتاں بھی ادھر۔ اچھا۔ تے روڈو روڈ اسنے ہو؟ ہاں جی، روڈو روڈ۔ کدھر روڈو تے کدھر زمیناں بھی آ وینیاں۔ اچھا، اچھا۔ اونٹھاں آلے جتھوں اگر سمجھو ولا گھاٹے نال اتھوں ہی پار رار کر کے۔ اچھا، اچھا۔ جگہ۔ کتنے عرصے سے وسنے پے ہو؟ جی؟ کتنے عرصے سے وسنے پے ہو؟ اساں 5 سال ہو گئے، ماں دے نال نکا ملیرا ہے، دوآ سال ہو گیا۔ اچھا۔ پہلے اساں گڈی تے آنے اتھے۔ کیا بات ہے جی۔ اچھا۔ تے بن بگوالاں مڑے مڑے تو ڈیرے رکھے ہوسن، ملک رانے۔ ہاں جی۔ کیا بات ہے جی۔ ملک کیڑے جی؟ عمر؟ عمر رانے؟ ماشاءاللہ جی۔ ہاں جی، عمر رانے، بالکل ٹھیک ہے۔ بالکل۔ کیا بات ہے جی۔ میلے نے بارے تو کیا دسنے ہو، کیا ایک میلہ صحیح ہے یا کس طرح نا؟ میلہ ٹھیک ہے بس۔ اے اونٹ بیچنے تے آندے نے، شوقیہ آندے نے، کیا؟ بس کوئی شوقیہ طور آندے نے، کوئی بیچنے واسطے۔ اچھا۔ چلو ٹھیک ہے جی۔ مہربانی جی۔ مہربانی۔ او اساں کدھر گیا ساں؟ اے جی بن کوئی آنے ٹھیٹھراں نے تکیا تھوڑا جہا۔ ادھروں ہونے۔ او تو کوئی نہیں نا۔ او لگے تو کوئی نہیں، ملک صاحب جڑا پھٹے پھٹے دسی سکنے ہیں۔ دوئے ملک آنے آں، دربارہ تک جلساں۔ ہاں، ملک صاحب، دربار جلسو یا؟ دربار جلساں، او سید بادشاہ اتھے انتظار کرنے پے۔ چلو جی، بسم اللہ جی، اساں پھر انتظار نہ کرانے۔ او ملک عمیر کوئی دیکھ۔ اے ٹوکے چھڑیاں جی، ملک صاحب۔ کو بل جے دسنے میکی تے۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی، تکو ہے۔ واہ جی واہ۔ نال شیئر کری جلو بھرا جڑے تکنے پے ہو، لائک کری جلو۔ تساں منے محنتاں کرنے پے۔ ہاں، اتنی ٹھنڈ گئے۔ اساں آکھیا تساں ہن دور دراز نہیں پہنچی سکنے۔ ہاں، تو کوئی جی بچپن نا شوق پورا کرنے پے۔ واہ جی واہ۔ دیکھو نا جی، کیسا مثل جا۔ ادھروں اچھو نا، ادھروں رش ہوسی نا۔ اے جی، اے ادھروں اچھو نا۔ ادھروں رش ہوسی نا، ادھروں ہی گیا ساں۔ لمبا ہور سے لمبا ہے۔ ادھروں ہی گیا ساں، کھلو۔ ادھروں ہی گیا ساں۔ او رش ہوسی نا۔ او رش ہوسی نا۔ اے ہن اساں کیڑی گلی پڑھساں؟ اے جی مولوی عبدالستار آلی گلی ہے، سکول جس طرح اسنے ہونے سے نا، اسے گلی چلنے ہونے سے۔ اچھا۔ ٹھیک ہے، ہائی سکول جس ٹائم گسنے ہونے سے ملک جی۔ اچھا، او بابا جی نے مین گیٹ تو پچھے جڑا جی، جی، جی۔ مزار آ، اس نے نال گلی ہے۔ مولوی عبدالستار آلا مزار آ اس نے۔ او دوئے گلیاں باہر اتھے ہی اونٹھاں آلے پاسے، منڈی آلے پاسے۔ منڈی آلے پاسے گسنیاں، بالکل، بالکل جی ملک جی۔ او اساں کو گلیاں بھلیاں۔ بالکل جی۔ اتھا پڑھنے بھی رہے ہاں۔ جمے پلے اتھے ہیں جی۔ ٹھیک ہے کہ نہیں؟ اے تفریح ٹائم ادھروں نسی تے گھر اسنے سے، گھروں نسی تے ادھر گسنے سے۔ یہ ادھروں پھر اگے رش ہوسی۔ نہیں نا، پھر نکے بھی نال ہیں نا۔ بہت رش ہے نا۔ بہت رش ہے نا جی، ادھروں جلنے آں۔ یہ رش پیا۔ نہ یار۔ پکڑیا ہے ادھر کی۔ کیا بات ہے جی، ملک جی ادھر بھی ہے۔ راہ ہی کونی جی، بہوں رش آ۔ رش ہے بہت ہے۔ اچھا جی، دوئی گلی جلنے آں انشاءاللہ۔ اتھے رش بہوں آ، اس گلی سے انشاءاللہ سامنے اساں۔ اچھا جی، دوئی گلی جلنے آں، اتھے رش ہوسی ہے۔ ملک جی، تساں کیا آکھیا تھا نا کہ ادھروں نہ جلو، رش ہوسی۔ او اساں کل پرسوں نے اتھے اسے ہی گلیاں چ پھرنے پے آں۔ اتھے رہی تے وی تکو نا جی ملک جی، اساں راہ نہیں لبھنا پیا۔ ہائے ہائے، ایہہ تے میلے نی رونقاں ہیاں۔ آرام سے۔ آ جاؤ، آ جاؤ۔ اور جتھا تکسو اتھا اونٹ ملسن تساں کی۔ ماشاءاللہ جی۔ جی خیر دیاں گلاں۔ دربار نہیں آتے ان کو۔ تیرا چھوڑ کش یا سٹیٹس لائی سینڈ کر۔ تب کھانا ماری۔ پرلی سائیڈ ہو جی۔ صبر، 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 صبر۔ ہاں جی، دربار پجی گئے۔ ہاں جی۔ پہنچی گیا دربار نے اندر۔ بس جی، گلی وچ۔ ہاتھ وچ پہنچی گئے ہیں۔ کیا بات ہے جی، ملک جی، تک دربار تک بھی اونٹ آئے۔ اسنے راجی سلام۔ لنگر خانے لنگر نذر و نیاز آننے، او پھر چاڑھنے عقیدے دے نال۔ ماشاءاللہ۔ آؤ جی ملک جی۔ شاہ رانی ویڈیو بناؤ۔ شاہ رانی ویڈیو بناؤ۔ یہ 3 تاریخ نے انہاں نے میں اگے ذکر کیتا تھا۔ اچھا۔ 3 تاریخ نے ٹرے ہوئے۔ ماشاءاللہ جی۔ تکو نا، یہ ٹھیک ہے کہ نہیں؟ ماشاءاللہ جی، چار روزہ پہنچے۔ جڑا ٹوری رکھنا پیا۔ 70 سال عمر ہے۔ دل کرنا تتی رضائی چھوڑی تے اچھا ہے۔ یہی گل ہے ملک جی۔ 75 سال عمر ہوئی۔ ہاں جی، عمر بھی ماشاءاللہ تقریباً 70، 75 سال ہوتی ہے۔ صحیح گل ہے۔ وہ پیار نہیں سائڈ دینا نا جی۔ ہن ذرا اندر جلساں۔ ہاں جی، ذرا کہ تھوڑا جہا اندر جلیے۔ پچھو نا جی۔ پچھنا ہے کہ ٹوکن رکھنا ہے۔ اچھا، ٹھیک ہے نا، لاؤ نا۔ لائیے۔ انہاں کول کنا پچھی فیملی ٹوکن والی۔ فیملی ٹوکن جی، اے فیملی ٹوکن۔ اے ایک پچھی دیو نا۔ دیو جی، دیو۔ ادھر دیو، ادھر دیو۔ 529 ہے، وہ دیں سب۔ چاہیے سامنے ٹکے۔ ہیلو۔ 592 آ، 29 آ۔ ہاں، 92۔ بس جی۔ سامنے ٹکے۔ ٹھہرو جی، ہور تکنے آں، بندے ساڑے پچھے رہی گئے۔ اچھا جی۔ رستہ چھوڑ دیو یار۔ ٹری جلو بھرا، ٹری جلو۔ ٹری جلو، ٹری جلو بھرا۔ ماشاءاللہ جی۔ ملک جی، بہت رش آ۔ تے اساں اندر نہ کھڑی سکنے۔ حالے چھٹی نا روز کوئی نہیں نا، تکو، پھر بھی رش تکو۔ بہت رش ہے جی، ماشاءاللہ۔ محفل سماع جاری ہے، کوئی لوگ سلام کرنے پے، اپنے اپنے ماحول ہی بیٹھے، ماشاءاللہ۔ اقبالاں تک بھی اپر کدی مارو نا جی۔ او، ہن ذرا دوئی پارٹی بیسی نا، پھر مارساں نا جی۔ ہاں، ہاں۔ ہن ذرا ماشاءاللہ جی۔ اے سارے سلامے واسطے اندر پئی، اساں کچھی دعا کراں۔ اپنے تے منگاں، منتاں، جو بھی اپنی دل نی حسرت ہونی پوری ہوئے۔ ہائے۔ فون آ گیا۔ ہیلو، السلام علیکم۔ کیا چیز؟ بیٹھ۔ باہر کون آ؟ پتہ ہی نہیں کھلتا کدھر۔ میں لگا رہا سروس میں۔ شاہوں سے ملا ہے، نہ تونگر سے ملا ہے۔ اللہ کا عرفان کسی گھر سے ملا ہے۔ شاہوں سے ملا ہے، نہ تونگر سے ملا ہے۔ اللہ کا عرفان تیرے گھر سے ملا ہے۔ جس کو بھی ملا ہے، وہ مقدر سے ملا۔ سلام شام، دعا شعا کری۔